أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا الله يا أحد يا واحد يا موجود يا جواد یا باسط یا کریم یا وہاب یا ذا الطول یا غنی یا مغنی یا فتاح یا رزاق یا علیم یا حکیم یا حی یا قیوم یا حی یا قیوم یا رحمان یا رحیم یا بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام یا حنان یا منان نفحنی منک بنفحة خیر تغننی بها عمن سواک ان تستفتحوا فقد جاءكم الفتح إنا فتحنا لك فتحا مبينا نصر من الله وفتح قريب نصر من الله وفتح قريب اللهم يا غني يا حميد يا مبدی یا معید اللہم یا غنی یا حمید یا مبدی یا معید یا ودود یا ذا العرش المجید یا فعال لما یرید اکفنی بخلالک عن حرامک واغننی بفضلک عمن سواک واحفظنی بما حفظت به الذکرى وانصرنی بما نصرت به الرسل انک علی کل شیء قدیر.